سلازي تصوعهني بسلطان حزكاية كرش سلازي يمسخا عطوي لك كاية أنت زي ممهر أنت زي مفلات كنديشن كيو أنا كريستوس غنا كنجس أميو زي أشكيمنا وجن ده كان الله يرداكم ده زعلي قدامنا قندا قدام كيرو سراري دبر سرفو مرقصات ساولة من ريوم زلنا زياتهم كندي مكراس تقبلوا خالي نبرن لومي ناتاتهم تاريخ كوت الله لومي ناتاتهم تاريخ تدفن كوت الله لومي بزوحات كم تشعوز نبرو بزوحات عائلاف كم بعل بعزراز مساسلو عينا قد كيتو من عيوم وسيرو من عيوم أبيات طون بالفريق ده يفند حريت فريحهم لا يمسلكم عاي فرحون ندخلوا استوقعوا موقعتي تصرفوا وسقدي لنوا دمام كسونتهم مكساب زبلز ስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘለዓለም ሥላሴ ወአነ ዘክርስቶስ አነስባ ናይ ክርስቶስ እየ ክቡራንን ክቡራትን ህዝብ እግዚአብሔር ምሉእ ኩርናዓተ ዓለም ኮይንኩም نزي منفساوي برنامج تسعبو بملؤكم لالو خلون قدم خلون እግዚአብሔር አምላኽና بسلامن بتعنا نحليو بزير اسم الاختزيو بز حيل قالزيو قالو خنسمع ስለዘዳለውና خبرن مسغانان نعو يخون እናበልኩ نعاقاتكم ون ابزز ዘለኹም وخف العالم توهاب السلام ابو زلعالم አምላኽና እግዚአብሔር بسلامن بتعنا نحلوكم كلنا ونحلونا قدوس فقادو يخونلنا برهان عالم قدوس باولوس نسب قرنطوس كابز صحافو اب قداماي ملختو كم معرف حدا قطري 10 ذل حيل قال مبجس بمغبار انا حبرنا نري وانس ذا كريستوس أنا سبا ناي كريستوسية إذا قال زيو زارو زنبرو انتافتم بزوحات قرنطوساويان وحدات سبات استزاربوه قال انتخون نزي ناتاتهم قال دما مسارات غيرو نزوم أنا سبا ناي كريستوسية نزبلون أنا سباناي كالو أتينا نزبلون مأخل غيرو زم حلفو حيل قالي بزم الاختزيو نحنا كريستوساويان نايمننا بفلاي نحنا أبتحتي ويتا سراويت እግዚአብሔር ويكعدما منت هزب عالم كفل ناي كل هزب عالم حاتئات عمسقل تسقيلو زدر عملنا ايغيتانان مدحنينان إيسوس كريستوس حضراز تقبلنا نحنا كهنات لقانا كهنات أباسات إبسكوبوسات إلوون كلنا حزبي نايمننا ناي كريستوس دينا ويس ناي كالو إنا نزبل حبرنا بمرأي بفلاي كعدما كالوت نناي بعلتهم ساتكم سمعنا زلهم نناي بعلتهم نايمن كم زخونكم ممسكار ناتكاتكم يخون زخونا خوين جن نايمن يناختبلو خمس جبأكم جن كاب قدوس باولوس ملختي تقبلنا حابيرنا تمريجا خنبلوز جبنا حابيرنا خريقكم تخونا انتو دو انا جن ابا سلاما منفساوي ابوكم لما انت خنقركم زحسبكو جن وانا ذا كريستوس انا سبا ناي كريستوسيه بزبر راسي بجلص دما ناي منفساو ابوكم مرجا وناي موداتا مرجا من مخانو حابيرنا خرينا مو እግዚአብሔር መንፈስ ቅዱስ نخلنا ناويشت عينتنان ناويشت زانان خفتلنا
ምርጫና እተሐቀኛ ምርጫን ክገብረልና ናይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ፈቃድ ይሆነልና ክቡራንን ክቡራትን ህዝብ እግዚአብሔር ናፍቲ ሓተታ ቅድመታዊ ብርሃን ዓለም ቅዱስ ጳውሎስ ንሰብ ቆሮንቶስ ምኽንያት ገይሩ ዝጽሓፈሎም እንታይ ከም ዝኾነ ሓቢርና እቲ ቃል ክነንቦሞ ታው ድማ ቀጽልና ነና ምርጫና ወይ ደሞ ቆሮንቶሳውያን በትሽዕ ጊዜ እቶም ዝተወሰኑ ንሕና ስባ ናይ ክርስቶስ ኢና እንትብሉ ቶም ካልኦት ከዓ ድማ እንታይ ኢና ናይ መኒና ይብሉ ከም ዝነበሩ መበገሲ ብምግባር ዝገበርዎ ንሕና እውን ከዓ ድማ ከም ሰብ ቆሮንቶስ አበየናይ ከም ዘለና ምርሚርና ዝጠቅመና ስለ ዝኾነ እዚ መልእኽቲ እዚዩ ሓቢርና ክነንቦ ኢና ናይ ቅዱስ ጳውሎስ መልእኽቲ ናብ ሰብ ቆሮንቶስ ቀዳመይቲ መልእኽቱ ምዕራፍ 1 እንካብ ቁጽሪ 10 ዘሎ ሓይለ ቃል أحواتي كل خاتكم كتسمعوا بحد لبن بحد حسابن كتحابروا انبر مفللاي كيهلوكم بسم قويتانا إيسوس كريستوس عام حسنكم على الخيبن لببلو دقي ما خنبالكم بزقباء بمدماز بمستوعال دقيمنا دقاقيمنا ننبو نقنزبو أحواتي كل خاتكم كتسمعوا بحد لبن بحد حسابن كتحابروا بحد لبن بحد حسابن كتحابروا مفللاي كيهلوكم بسم ويتانا إيسوس كريستوس عم حسنكم على خويبن ቅዱስ ጳውሎስ ይቀጽል محزون أحواتي ولا مالله بمنفس بخريستوس أحواتو ስለዝኾኑ ምንም እንኳ ቃል እግዚአብሔር በመምሃሩ መንፈሳውያን ደቁን ተኾኑውን ቅዱስ ጳውሎስ ግን ሰብ ቆሮንቶስ أحواتي ይዝብሎም ዘሎ ኣነውን አበየም ኩርናዓት ዓለም ንዘለኹም አሰር ቅዱስ ጳውሎስ በመስዓል እምነት ቅዱስ ጳውሎስ እምነተይ ስለዝኾነ ኣነውን ከምኡ አበየም ዓለም ዝሰሙ ዘለኹም أحواتي ለዘመሓልፈ ዘለኹ أحواتي ይብለል ሕዝውን ኣብ ማእኸልኩም ባእሲ ከም ዘሎ ኣብ ማእኸልኩም ባእሲ ከም ዘሎ ሰብ ቀሎኤ ነጊሮምኒ ኣለው ይብል ኣብ ማእኸልኩም ባእሲ ከም ዘሎ ኣብ ማእኸልኩም ዘይምፍቅቃድ ዘይምርድዳእ ከም ዘሎ ኣብ ማእኸልኩም ከምዚ ዓይነት ስለ ዘሎ ከም ዘሎ ሰብ ቀሎኤ ዝበሃሉ ወይ እዚኣቶም ዘም ቤተሰብ እዚኦም ነጊሮምኒ ኣለው እወ ይብል እወ ነፍሲ ወከፍኩም ወይም ሕድሕድኩም ማለት እዩ ነፍሲ ወከፍኩም አነ ናይ ጳውሎስ እየ አነ ስባ ናይ አጵሎስ እየ አነ ናይ ኬፋ እየ አነ ስባ ናይ ክርስቶስ እየ ከም ትብሎ ነጊሮምኒ ኣለው ናይ እግዚአብሔር ቤተሰብ ነስተውዕል ሕዜት ዋና ንቅዱስ ጳውሎስ ተነገሮ ቆሮንቶሳውያን አመን ከመይ ከም ዘለው ግማሾም ተወሰኑ ሰባት ንሕና ናይ ጳውሎስ ኢና ዝብለለው ከም ዘለው ግማሾም ተወሰኑ ከዓ ንሕና ስባ ናይ አጵሎስ ኢና ይብለለው ብኻሊእ አንጻር ድማ ንሕና ስባ ናይ ኬፋ ናይ ጴጥሮስ ኢና ይብለለው بخالي دما أنا سبا ناي كريستوس يبللو بزيه مأخل عبسلست عبربعة تخفيلهم ننرسهم إفلالي يولو ننرسهم ينقر اللو ننرسهم كم تقدس باولوس زبالو كمخالف دارقا كمخالف ينخص اللو يجعلوا ينتهارخوا سلذي إزيو كاب سب قالوا مسمى قدوس باولوس
نزياتهم يصحف زلو أحواتي كل خاتكم كتسمعوا أنا ناي باولوس يتولد اللخمن أنا ناي أبولوس يتولد اللخمن أنا ناي شفاء يتولد اللخمن أنا ناي كريستوس يتولد اللخمن كل خاتكم كتسمعوا ناب حدا ختمصوا ناب حدا ختسمروا بحدا ختقوموا بحدا لبن بحدا حسابن كتحابروا انبر مفللاي كيهلوكم بسم قويتانا إيسوس كريستوس عم حسنكم مع الله خويز بالله فلذي كلكم سمعنا يوم كلكم نبحد حبروا بحد لبي بحد حساب تسمع موت حبابرون بركيت فلاليو مسبلا أحواتي عم أخلكم بأسي خمد الله بزي مخنيات بأس خمد الله زوم سبات نجيرهم لي خمد الله هو نفس وكف أنا ناي باولوس أنا ناي أبولوس أنا ناي شفا أنا سبا ناي كريستوس يه كم تبلو نجيرهم من الله مسبلا نمخانو كريستوس دو تمقيلو يو كريستوس دو تمقيلو يو كريستوس دو تخفافيلو يو كريستوس دو ناب تفلالي تمقيلو دي تخفافيلو ديو كريستوس حدا دا يكونانيو نيفيسون كم صحاف اللهم حانتي تمنات حانتي تمكات حدا قويتها دا يكونانيو كريستوس كو اي تخفافلن حدا كريستوس نحن مولا عالم بيزا كون دا يكونانيو حدا كريستوس امسكال تسغيلون عالم كله دو بقوع خوين دو مدحين كوين دو هاي مسانيو يدحنا انديو نابي تولب بالخم وي أبولوس ديو ننتاخم استسقلا اسكبا نجروني منتاخم بيزاز خونا منيو بيزا خم منيو حساب با كريستوس اي تخافافلن تخافافيلون زبلون ندحر كوينكم نجروني يا تخافافيلو ነገር ግን ክርስቶስ ተከፍሎ የብሉን ሓደ ክርስቶስ ሓደ ጎይታ ሓደ መድህን እዩ ስለዚህ በዛ ሓደ ጎይታ በዛ ሓደ መድህን ድሕርዳ ዓለም መድሂና ኮይና ኩልኩም ድሕርኩም ኮይንኩም ብኻሊዶ ዝድሓንኩም ለመንገድ ደለ እዩ ጳውሎስ ዶ ምእንታኹም ወይ ጳውሎስ ድዩ ምእንታኹም ዝተሰቀለ መንድዮ ምእንታኹም ዝተሰቀለ ጳውሎስ ድዩ ወይስ ክርስቶስ ኢየሱስ እዩ ይብለማሎ ጳውሎስ ንባዕሉ እዩ ምክንያቱ ቆሮንቶስ ከይዶም ይሩዋ ስለዝነበረ ፍርቆም ናብኡ ተጸጊዖም ኣለው ናይ ጳውሎስ ወገንተኛታት ኮይኖም ኣለው ተቆርቆርቲ ኮይኖም ኣለው ፍርቆም ከዓ ድማ ናይ አጵሎስ ኢና ኢሎም ኣለው ናይ አጵሎስ ከይዶም ኣለው ፍርቆም ድማ ናብ ኬፋ ከይዶም ኣለው እሞ ኣረ ንምዃኑ ጳውሎስ ዶ منتاخم تسقيليو ويس بسم باولوس ديخم زتطمقكم باولوس دو تسقيلكم يو بسم دويس بسم باولوس دو تطمقكم يكم انتم سب قرنطوس كاباخاتكم بزي يزاربلو بزي نخن انا كريستوبوسن نغايوسن نحادو كواس لذي يطمقكو نجزيابير أمسجنو الله سلذي كاباخاتكم حدقوا بسم باولوس تتأميق خبل أي خل نسدرا استفانوس بات ميق الله بزترفقنا كال كم زيت مكو أي فلتن كريستوس وانجل كسب خنبر كتمق أي لا خنن انت خونا مسكال كريستوس كنتم انت خيخون زسبكو وانجل عال كلت زربا زتمسرت عين برني بلنا كوراتن زبق ديابشر زغاليو من قالي وانا ذا كريستوس انا سبانا كريستوس ስለዚህ ኣብ ጽንስ ሐሳብ ኣብ ዚክሪ خلنا ቅዱስ ጳውሎስ ንቆሮንቶሳውያን እንተ አይኹብሎም ደሊኒ ናይ ቆሮንቶሳውያን ልብ ዝተወሰኑ እንተ ዘይኮይኖም
أنا ذا كريستوس وأنا ذا كريستوس زبل توسنون تذي كوينهم مبزحتهم جن أبسلست تخافيلهم يا فرقهم ناي باولوس يوم فرقهم ناي أبولوس يوم فرقهم كهذا ما ناي شفايهم سلزي زياتهم تم توسنوا يوم ناي كريستوس ينازل الله سلزي كلهم زياتهم حلف في لخنا قرنا خلو أب قرنتس ملختو وانتوانا نزي تغشوائيو أمراف سلسته انت أمراف سلسته قدس باولوس أب صحافو مالتين أب قرنتس سبات قريس والله أخواتي أنا قنا كم سقاويان بخريستوس كأه قنا كم زي عبيو فسانات مبر كم منفساويان كزاروكم أيكالكم قرنتساويان فسانات يمنيو فسانات يمرو يمنيو فسانات يمرو سلازخونو نخريستوس ممراس أبيوم نباولوس زمرت زلويم نخريستوس ممراس أبيوم نابلوس زمرت زلويم نخريستوس ممراس أبيوم نبيتروس نكيفا زمرت زلويم جنا عيل عليون جنا يتجلس اللهم جنا حسانات يمرويم سلذي كنس باولوس نزياتهم انتم مخرم تلحواتي أنا جنا كم سقاويان بخريستوس كأه جنا كم زي عبيو حسانات مبر كم منفساويان كزاربكم أيكالكم دلوات سلذي نبركم صوب بالعي زي كونس ويتنكر بالعي زي كونس صعبا أم عكوهم حزوين دلوات أيكونكمن زي كعا جنا سقاويان سلذخونكم يو أم أخلكم كنئن أم أخلكم كنئن بأسن مهلاوسي سقاويان مخانكم دو أيكونن نسخاتكم بزيو تسويحهم النهالهم بخريستوس يسوس كريستوس هاويان مسيح هاويان كوينكم النهالهم أما أخلكم زرق الله كنئي بأسن مهلاوسي أما أخلكم كنن بأسن مهلاوسي سقاويان مخانكم دايكونن سقاويان تزيت خونو حسانات عيمرون تزيت خونو ننرسهم أين تقنانأهم حساويان حسانات عيمرو ويدق مسقاويان علماويان جنا نعلم ما يتكم هيوت ذي يكونكم نعلم ما يتكم مس كريستوس هيوان سلذي يكونكم جنا سقاويان سلذي يكونكم طعم علم فقر علم مسلذ لكم ده يكونكم من يخم إن أنا بعسن أم أخلكم زنهي ويرمو نندرسكم تفعلوا يزلكم ممهرانكم ممكحي غيركم من زنيكم جنا زي تجلسلكم زي برهلكم جنا قرصانكم عصم زي سبر جنا قرصانكم أسنانكم زي حيخ ترى زي قرطم دزع زي اللجن صعبات راي زست زمعوك مبر قرصانكم زي ترره أسنانكم جنا زي تنكره أسنان عمركم أسنان لبكم بمنفس جنا زيت أنكره قرصان عمركم جنا قرصان لبكم جنا زيت أنكره على معويان سقاويان سلزغونكم كويهم ننرسهم تقانو ننرسهم تباسو ذلهم مسبالة كم علماويان دو أيكونكمن تملالسو كم علماويان دو يكونكمن تملالسو زلهم كم هزباويان علماويان كم كريستوس دو يفلتو أحزاباويان دو يكونكم تملالسو زلهم كاباخاتكم يبن أنا ناي باولوسية كالخاء أنا ناي أبولوسية زبل اللهم سقاويان مخانكم دو أيكونن سقاويان مخانكم دو أيكونن أنا ناي باولوسية أنا ناي أبولوسية لكم أنا ناي كفا أنا ناي أبولوسية تولد اللهم زي مفلاتكم دو أيكونن
قناعت كوينكم زنيهم حميت كوينكم زنيهم تبعست كوينكم زنيهم تمعنيت كوينكم زنيهم جنا علماويان زي تلوتكم جنا علماويان سلازخونكم أيكونن سلازين عقاتكم ترير تمرتي تقصاز كي نقرأكم جنا عندكم معاذ بسيركم هسانات عيمرو عندكم منيكم هسانات عيمرو خبلكم تخالد دمو زين دي رأيكم مباركس أبولوس انتايو أبولوس انتايو باولوس كنتايو أبولوس انتايو أبولوس ناي كريستوس هاريايو باولوس انتايو باولوس ناي كريستوس هاريايو أب ميدا دماسكو أنا بعل نازريت إيسوس يلو عينو بمبرق وقعو نهاريا نتسوعو باولوس ناي كريستوس صوع متو عقل قالي تعززي قال كريستوس قال وانجل نعهزاب كمهر زتسوع عقل قالي زسبكو نخريستوس كسبخ نخريستوس نعلم كفالت وانجل كسبخ زتسوعي كمتي أب هوري السراح مراف شعته بعلون زمسكرو مراف سران حدن رخو مالتي سماي كسوع حاريه يويه سماي كشكميلو بعلو ويتا إيس كريستوس تزاربلو أنا سي أبولو أنا باولوس انتاي أنا سناي كريستوس هاقل قال إيه كم تنسز والله وأنا سأسب كريستوس ها ونحن سنسب كريستوس هذا تسأكله نحن عن كريستوس نسبنا تتسأكل كريستوس نسبخ ناي كريستوس أمباسادرات ممهران دا أمبر نحن كريستوس نحن تابانا زخونا نقر يلا مع الباولوس سبات تأمر كقبرو خلو مستنكر زخونا حيل كقبرو خلو متان كتسو خلو بخداون توم بسلالو توم دويان كفوس خلو اصوب ديك تأمر كقبرو خلو عمالختنا وانا مسيوم يروم خسقدلوم مكيروم نيروم سبات أي سقبرو ونحنا خما خاتكم ناي كريستوس قال تينا مزول كريستوس سلازي يوم تايب لنا الله زي أبولوس مباركسي أبولوس انتايو قال ناي كريستوس قال امون قال سواكي ونقلي أبولوس كنتايو باعتهم غيركم ناب امنز بصحهم قال تيوم እግዚአብሔር ይመስገን باعتهم غيركم بسبكتهم بጳውሎስ ስብከት በአጵሎስ ትምህርት ስብከት نعم كريستوس مسخهم مس كريستوس تفالتكم مستقويتاكم مستمدحنكم كريستوس ذكر رخبكم نعم من قد حقن من قد صدقن ذاتوكم مرحتي ممهرانكم دعنبر خاليكوز قوري اللوني زبزال لب نبل لومي بزح سبتي فوزو زفتويني لومي عبزينا وعان سأسبق أنا سي وأنا ذا كريستوس أنا سباناي كريستوس يه أنا سباناي كريستوس يه خمس بلو قرنتو ساويان سلازيز ياتهم أبولوس يخون باولوس بعد شفا يخون كلهم هاريات وانجلك سبكون كريستوس كسبكو أو كوينهم حقيقهم طعم خبو الليجان زخونا بحاتيات نزلاش نزي الليجان زخونا علم طعم السانة سعم صدقر سانة صدق خونو من قد حقك خونو خريو أبسلمات حاتيات نزم ملالس نفت عمناوي برهان هيوت يسوس كريستوس نا برهان وانجل كمسو زتهصوعو زتحريو دامبر كالي يكونن مس املاخ زفالطهم يوم زغلغلت يوم باعاتهم غيركم باعاتهم تاستمروا باعاتهم تمرتي دايبللو باعاتهم غيركم ناب امنت زبصحهم اغلغلتي يوم እግዚአብሔር ለነፍስ ወከፈም ከምዝህቦም يوم ዘገልግሉ ከከም እድሎም ከከም ደሞዞም ይዝዎም የገልግሉ ዘለው አነ ተኸልኩ أبولوس أستيه እግዚአብሔር ድማ أبيه أنا تخلكو أبولوس أستيه أنا تخلي እግዚአብሔር ግን أبيه ጳውሎስ በእምነት ተከለለ أبولوس እንደገና ድማ በትምህርት እንደገና ይቀበለ
ما أبي الإግዚአብሔር ግን ታይገብራለና ታተክሊ አብ ያለው ታይበለና በዚሁ አነ ተኸልኩ አጵሎስ አስተ አነ ጳውሎስ ተክለለሁ አጵሎስ ከአ ማይ ቃል እግዚአብሔር የስቲ ያለው እግዚአብሔር ከአብ ያለው ነታ ክርስትና ነታ ምእመን ስለዚህ ተተኻሊ እትመስተይ ማይ ስለዚህ ክልቲዮም ዋጋ አለዎም ዘአብያ ዘሎ ግን እግዚአብሔር ዘአብያ ዘሎ ግን እግዚአብሔር መንፈስ ቅዱስ እዩ እቲ ዘዓቢ እግዚአብሔር ዳምበር እቲ ዝተኸለ ኾነ እቲ ዘሰየ ዝጠቅም የብሉን ትዋና ዝተኸለ ዘስተየ ዋጋ ኣለዎ ነገር ግን እቲ ዝዓበየ ክብሪ ዘለዎ እቲ ዘአበየ እግዚአብሔር ይብለና ህዝብ እግዚአብሔር ክርስቶሳውያ ታብዚ ተበጊስና ምርጫና እንታዩ ታብዚ ተበጊስና በኸመይና ንሪኦ ወአንሰ ዘክርስቶስ አነ ስባን አይ ክርስቶስ እየ ንስኻትኩም ከ ልብ ንበል ሎሚ መብዝሕቱ ሰብ ብፍላይ ካህናት ብፍላይ ሊቃነ ካህናት ብፍላይ ጳጳሳት ብፍላይ ሊቃነ ጳጳሳት ብፍላይ ኤጲስቆጶሳት ስልጣነ ክህነት ዝተዓደልና ንወንጌል አገልግሎት ዝተሓረይና ነታ ምእመን ቤተ ክርስቲያን ነታ ምእመን ወይ ድማ ዝዓመነት ምእመን ንኽንእክብ ንኽንሕሉ ነታ ገና ዘይዓመነት ገና ናብ ደንበ ዘይኣተወት ገና ክሳብ ሎሚ ኣብ ጸልማት ዘላ ነፍሲ ገና ክሳብ ሎሚ ጣዕሚ ሲኢና ጣዕሚ ጽድቂ ሲኢና ንዘላ ነፍሲ ናብ ወንጌል ደንበ ክንእቱ ሓላፍነት ዝተቐበልና ካህናት ምርጫና መን እዩ እንተኢልና ካልእ ኣይኮነን ወአነ ዘክርስቶስ ንሕና ናይ ክርስቶስ እምበር ናይ ዓለማውያን ኣይኮናን ንሕና ናይ ክርስቶስ እምበር ንዓለማዊ ወይ ድማ ንሰብ ዓለም ተገዛእቲ ተላእኽቲ ኣይኮናን ንሕና ኣምባሳደራት ክርስቶስ እምበር ኣምባሳደራት ዓለማውያን ኣይኮናን ንሕና ኣምባሳደራት እግዚአብሔር እምበር ንሕና ኣምባሳደራት ገዛእቲ ዓለም ኣይኮናን ንሕና ኣገልገልቲ ህዝቢ ዓለም እምበር ንሕና ተገልገልቲ ህዝቢ ዓለም ኣይኮናን ንሕና ህይወትና ምእንቲ ተነባጊዕ ንህብ ደኣ እምበር ንሕና ኣባጊዕን ጎይታ ገዲፍና ንሃድም ዕሱባውያን ኣይኮናን ንሕና ምርጫና ክርስቶስ ስለ ዝኾነ ንሕና ዝመሓረናዮ ዝመረፀና ንሱ ንሕና እውን ምስኡ ንኽንመኸይድ ዝተፀውዕና ስለ ዝኾነ መፀዋዕታና ንዕኡ ክንመርፅ እዩ ንዕኡ መሪፅና ንዕኡ ንዓለም ኣፋሊጥና ህዝቢ ዓለም ንዕኡ ንኽመርፅ ናብኡ ንኽመፅእ ዓብይ ስልጣን ዝተቐበልና ኢና ሎሚ ብዙሓት መራሕቲ ሃይማኖት ታሪክ ቤተ ክርስቲያን እንታ ብፍላይ ካብ ራብዓይ ክፍለ ዘመን ንድሓር እንተሪእና እያ ብፍላይ ከዓ ደሞ ካብ 451 ንድሓር ናይ ቤተ ክርስቲያን ጉዕዞ እንተሪእና እያ ቅድሚትዩ ዝነበረት ቤተ ክርስቲያን ብጎይታና ብመድሓኒና ብኢየሱስ ክርስቶስ እነሆ በሐዋርያት ስብከት በሐዋርያት መስዋዕትነት አቦታትና ሐዋርያት ከም ጧፍ ሓሪሮም ከም ሽምዓ ቀሊጦም ዝዓከብዋ ምእመን ቤተ ክርስቲያን ሕድሪ ጎይታ ተቐቢሎም ብመጋዝ ዝተተርተሩላ ብሰይፊ ዝተቆረፁላ ሰማዕታት ድሓር ድማ ቤዛ ዝኾኑላ ብዕፅምቲ ቅዱሳን ዝተሓፀረት بسماعيات الدم زرويت مسرت عويز مسرت تاب كريستوس تقبلنا يا بهاريات تأكبت ممن بيت خريستيان أب علم زلا بيت خريستيان مرجع خريستوس دخون الله من انت خريستوس تذكروا هاريا السرح
ምዕራፍ 4 አይሁዳውያን ፈሪሳውያን ተጨንቆም ድሕሪ ትንሣኤ ጌታ ኢየሱስ ክርስቶስ ሐዋርያት መንፈስ ቅዱስ በመንፈስ ቅዱስ ኃይል ድውያንና ፈወሱ ብፍላይ ሐዋርያት ሥራሕ ምዕራፍ 3 ወንበዓል ጴጥሮስ ናብ ቤተ እግዚአብሔር ናብ ክጽልዩ ናብ ምኵራብ ዝኸዱሉ ጊዜ እቲ ድኻት ለማኒ ወዲቁ ዝነበረ መጻጉዕ ዘልዑለሲኑ ክልምኖም ከሎ ፍራንክ ደልዩ ክልምን ከሎ ወርቅሰ ወብሩር ዓልብነ ወርቂ ገንዘብ ቅርሺ ዝበሃልስ የብልናን ዘላትና ናይ ዕለት ረኸብናዮ ዝኸድናዮ ዳኣ ንምገብ እምበር ከም ናይ ዓለማውያን ወርቅን ብርን የብልና ነው ጅቧና ቅዱስ ጴጥሮስ ክዛረብ ከሎ ታብ ዘለኒ ግን ክበካየ ዘለኒ ክበካየ ወርቅን ብሩሩን ናብ ጅባያ ሓስኩን ዘለኒ ግን ክበካየ ክብሎ ከሎ እቲ መጻጉዕ ናብ ቅዱስ ጴጥሮስ ቋሕ ክብል ክጽበዮ ከሎ ኣብ ጴጥሮስ ናብ ጅቡ ደኾነ እትሞ ናሽዑ ዝነበረ ዲናር ወይ ደሞ ፍራንክ ከምፂ ደኾነ ይበኒል ክጥምት ከሎ በቲ በዓል ናዝሬት በኢየሱስ ክርስቶስ ተሰይ ዝበሎ ክብሪ ምስጋና ነው ይኹን ኣታሎምውን ኣብ ዓለምና ክንደ ሽባታት እኔውና ሽባታት ናይ እግሪ ሽባነት ናይ ኢድ ሽባነት ኣይኮነን ናይ ኣእምሮ ሚዛን ምስሓት ኣይኮነን ክንደይ ሽባታት በእምነቶም ሽባ ዝኾኑ ብምግባሮም ሽባ ዝኾኑ ክንደይ ሽባታት በአካል እውን ሽባ ዝኾኑ በአነባበራ በአእምሮኦም ዋላ ጥዑያት ኮይኖም ግን ብውሽጦም ጸጋ እግዚአብሔር ርሒቁዎም ዓለም ውሒጥዎም ክብሪ ዓለም ጣዕሚ ዓለም ገዚእዎም ሽባታት ዝኾኑ ኣብ ዓለምና ክንደይ እኔው እዮም ጴጥሮስ ነዚ ሰብ እዚኡ ወርቅሰ ወብሩር ዓልብነ ብናዝሬቱ በኢየሱስ ብናይ በዓል ናዝሬት በኢየሱስ ክርስቶስ ግን ተስኽ ብሎ ከሎ ብድግ ዝበለ ወአንሰ ክርስቶስ አነ ስባናይ ክርስቶስ እየ ዝሕዙ በዚ ምኽንያት እዞም መጽሐፍትን ፈሪሳውያንን መደልዋንን ናብ መንግሥተ ሰማያት ኣያእቱን ንዝኣቱ ግን ዝኽልክሉ ዝበሎም ጌታ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 23 ወይለኹም አንቱም ጸሐፍትን ፈሪሳውያንን አንቱም ግብዛት ናብ መንግሥተ እግዚአብሔር ንዝኣቱ ትኽልክልዎ ወይ ንስኹም ይተኣቱ ንትዝኣቱ ከዓ ደሞ ትኽልክልዎ ኣለኹም ስለዚ ወይለኹም ዝበሎ እዞም ብሽዑ ዝነበሩ ፈሪሳውያን ብዛዕባ ዝሕሙም ምንም ደንታ ዘይነበሮም ፈሪሳውያን ዘይጭነቑ ዝነበሮም ፈሪሳውያን ንምንታይ ተፈወሱ እምበር ተፈዊስ ኢሎም ንእግዚአብሔር ዘየመስግኑ ዝነበሩ ፈሪሳውያን በዚ ምኽንያት ጸሓፍትን ፈሪሳውያን ኩሎም ተጨነቁ ዓለም ኩሉ ስለዚ ተአምራት እናገብሩ ኸዱ ከለዉ ቦታትና ሐዋርያት ስሒቦም ገረፍዎም ስሒቦም አሳቀይዎም ስሒቦም ናብ ወኽኒ ቤት ከኣቱ ገበርዎም ደብደብዎም ገረፍዎም ኣታሎም እኮ እግዚአብሔር ይመስገን ሎሚ ዝኾነ ይኹን በፂሕና ኢልና ንጭነቕ ኣለና እዚ ኣባና ዝበፅሕ ዘሎ ኣይምንቲ እዩ ሐዋርያት ኣቦታትና መከራ ተቐቢሎም ተደብደቡ ብዱላ ተወቕዑ ናብ ወኽኒ ቤት ተደርበዩ እንታይ ነይሩ እዚኡ ብእዚ ስም በቲ ኢየሱስ ክርስቶስ ስልዎ ዘለኹም ንስኻትኩም ሰቒልኩም እናበልኩም ሰቒልኩምዎ ነይርኩም ቀቲልኩምዎ ነይርኩም ቀቢርኩምዎ ነይርኩም ነገር ግን ሞት ሒዙ ክሕዞ ይከኣለን መቃብር ክደፍኖ ይከኣለን ንሞት ስዒሩን መቃብር ደርዒሙ ሕቱም መቃብር ከይከፈተ ተሲኡ ትልዎ ዘለኹም በዚ ኢየሱስ ዝበሃል ስም ንማንም ከይትዛረቡ ኢሎም ኣጠንቀቕዎም ከይትሰብኩ ስሙ ከይተልዕልዎ ሎሚ ሓቂ ከይትዛረብ ሓቂ ከይንምስክር ብሓቂ ከይንቐውም ልክዕ ሎሚ ንምንታይ ሓቂ ተዛረብኩም ንምንታይ ተጋለጽና ንምንታይ ኣጋለጽኩምና ዝብል ግለሰባት
ንምንታይ ገሰጽኩምና ዝብሉ ግለሰባት ከም ዘለዉ ናይዚ ሰብ እዚኡ ስም ንምንታይ ተልዕሉ በልዎም አጠንቂቆም ቀሳሲፎም ጨፍጭፎም ጨፋጭፎም ለቀቁዎም ሐዋርያት ይገድፍዎ ይመስለኩም ሐዋርያት ስክደው ይመስለኩም በዓል ጴጥሮስ ይደራደሩ ይመስለኩም ተወቂና አይና ቀጥቂጦምና አዮም ወሲሮምና አዮም አብያ ጠጣው ንበል ፈሪደው ፍድድሕሪት ፈሪሖም ይመስለኩም አይፈርሑን እዚ ኩሉ ዝተወቅዕዎ መውቃዕቲ ተጸረፉ ወስግድ የለንዋ ደሞም ክሰውነቶም ክሳብ ዝብልዝ ስብራት ክሳብ ዝስበሩ ዝኩሉ ተወቂዖም ግን አይተደራደሩን በክርስቶስ አስተምሮን ወይ ደሞ በኢየሱስ ክርስቶስ አይተደራደሩን ጽባሐት ሒንቱ ራይዎም ወልሕዝውን የምህሩ የብረሂዎም ያምህሩ እንደገና ጎቲቶም ሒዞም የመምጽዮም ካስሩዎም ተለው በዚህ ስም እዚሁ ከይተምህሩ ስም ኢየሱስ ዝበሃል ከይትጽውዑ ደልናኩም አይነበርና አዚዝናኩም ደይነበርናን ኩልዎም ከለው ነዚ ስም እዚሁ ነዚ ነገር እዚሁ ክንዓግቶ ክንሓበው አይንኽእልን ኢንክልከቢተቶ ንስኻትኩም ማይልኩም ለይልኩም ስም ኢየሱስ ንኸይነልዕል ድቀትል ደብዲብኩምና ስም ኢየሱስ ከይነልዕል ወቂዕኹምና ነገር ግን ናቱም ሰብ ይሄይሰነ ናድሉ ለእግዚአብሔር ምናድሉ ለሰብ نعاتكم فرحنا موقعتي مغرفتي ماسرتي موت فرحنا نحقي عين عبطانينا نحقي عين شفنانينا نيسوس كريستوس عين شفنانينا سلازي تام نعاتكم فرحنا وين عنا فرحنا نسف فرحنا نايغزيابير سم يسن نادلو لاغزيابير من نادلو سم نعاتكم فرحنا تام ناملاخنا اينا ندالنا ناب املاخنا سلازي اي كونن بلنا مغنياتو كنشكمو كنحاوين خلن مغنياتو كالي ملخت يبلنان كالي منقد يبلنان كالي هيوت يبلنان كالي صدق يبلنان نعلم فتون مدهانيت فتون هيوت فتون صدق خوينو زمصه مو لخلنا زصدقنا كبرهان تاب صلمات حاتيات نبرهان زسغاغرنا كموت نا هيوت زسغاغرنا تبارنت ساوصيو دقو زغبرنا رستو منغستو زوفينا زين الدرادرلو ابتحت السماي كندحنلو خالي سميت وهذنان انتم ايهوداوያን عرفوا يمزولوا ምርጫው ምን ከስለዝሆነ ዋነ ዘክርስቶስ አነ ስባና ክርስቶስ ስለዝሆነ ምርጫው ምዚ ስለዝሆነ يوم ዝኸዱ ስለዚህ ንሕና አሎሚ نحكي خنعبط من تحكن حق خنعبط አይንخلن ስለዚህ ምርጫና ለሙውን ነህና ካህናት ጥራይ ኮናን ጳጳሳትን ሊቃነ ጳጳሳትን ጥራይ ኮናን ኩልና ክርስቶሳውያን መሲሐውያን ዝኾና አዝኾነ ካብ ዘለና ኩልና ምርጫና ወይ ደሞ ውግንናና ወይ ድማ ንመከሐሎ نحنا ክርስቶሳውያን ናይ ክርስቶስና نحنا ካህናትን ሊቃነ ካህናትን ጳጳሳትን ሊቃነ ጳጳሳትን አገልገልቲና በጎይታንም ጸኩም ዘለና ከከም መኽሊትና ንኽነ ምህረኩም ዝመጸና ኩልና ናው ከምት ጳውሎስ ዝቦሎ ንምስኡ ክነራኽበኩም ክትፈልጥዎ መንገድ ጽድቅን መንገድ ሐቅን መንገድ ህይወትን ብዝኾነ መንገድ ክትመላለሱ نمسكم دا أمبر كالي مرجع يبلنان سلذي بفلاي كهنات وجننا خنت أقدم أزولكو نايزيا بيهر وجننا يزلن أمباسادرات كريستوس ينازلن اللومين أبز خونه خلط فناي مكرلو بفلاي كماية نعي وكيل خزار ولا ما عندي وأنا ذا كريستوس أنا ما أنا سبا ناي كريستوسية نعيد خوني الكاتسبين خون كاسبت الليخا ناتكا خوني كلن ناي كريستوسية
ተጸዋዕነተይን ሰማያዊ አምላኽዩ አምድርን ዘሎ ድማ ንኹሉ አኽብር ሎሚ በብዙሕ መንገዲ ናብ ዘይኮነ አንፈት ሐዋርያውነትና ናብ ዘይኮነ አንፈት ኮስዱ ዝጽዕሩ ዘለው ናይ ትማሊ ዓሰር ጸሐፍትን ፈሪሳውያንን ማእኸል ዝገበሩ እንተዶ አብየተ እምነት እንተዶ አብየተ መንግስቲ አብስተፈላለየ ውሽጥ ዘለው ንህዝቦም ደንታ ዘይብሎም ብዝተፈላለየ ምኽንያት ርሶም ደዋረዱ አብዝሊብነትን አብቅጥፈትን ዝኣተው ሎሚ ምሕብኢ ንኽረኽቡ ናፍቲን ክወስዱና ዝጽዕሩ ዘለው ሰባት እኒአው እዮም እምበኣር ወአነ ዘክርስቶስ አነ ናይ ክርስቶስ እየ ኩልና ብሕብረት ክርኢ ከለና ደሞ ካህናትን ሊቃነ ካህናትን ኩልና ክንሓስብ ከለና ድማ ንሕና አምባሳደራት ክርስቶስ ናይ ክርስቶስ መልእኽተኛታት አገልገልቲ ኢና ንህዝቢ ክነገልግል ዝመፀና ኢና ሆሮ ውስተ ኩሉ አጽናፈ ዓለም ናብ ዓለም ኪዶ ወንጌል ስበኹ ዝተባሃልና ኢና ንዓመፀኛታት ክንግስጽ ስልጣን ተዋሂብና ኢና ከመባጊዕ ናብ ማእኸል ተኳሉ ዝተላኽና ኢና ወአነ ፍየንወክሙ ከመ ኣባጊዕ ማእከለ ተኩላት ዝተባሃልና ኢና ኖ አነ ከመባጊዕ ናብ ማእኸል ተኳሉ ክልኸኩም እየ ተባሃልና ኢና ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 10:16 ዘሎ ረእዮም እትፍረህዎም ለለ ይቀትሉ ስጋክም ወለነፍስኩም ይኽልቀትሎታ ተባሃልና ኢና ወይ ድማ ዘይረአ ዘይርከብ ዝተሓበ ዘይግለጽ ዝተኸደነ የለን ስለዚህ አጆኹም ስበኹ ብግልጽ ተባሃልና ኢና ፍርሓት ረዓድ የብልናን ናይ ዓለም ተኳሉ ናብ ተኳሉ ዝበሃሉ ዘለው ተኳሉ ብቁሞም ኣይኮኑን ተኩላ ናይ ተኩላ ባህሪ ዘለዎም ኣብ ዓለም ዘለው መራሕቲ ዓለም ክኾኑ ይኽእሉ እዮም መራሕቲ ሃይማኖት እውን ክኾኑ ይኽእሉ ብስም ኣብ ልዕሊ ህዝቢ ሸሸ ዝብሉ መራሕቲ ዓለም እውን ክኾኑ ይኽእሉ እዮም ኣብ ልዕሊ ህዝቢ ከም ፈሪሳውያን ዝቕልዱ ከም ጸሐፍትን ፈሪሳውያንን ሊቃነ ካህናትን እውን ኣብ ልዕሊ ምእመናን ዝቕልዱ መራሕቲ ሃይማኖት እውን ክኾኑ ይኽእሉ እዮም ኣብ ልዕሊ ህዝቢ እውን ሸሸ ዝብሉ ዝቕልዱ በዓላቶም ዓርሶምን ዓርሲ ቤተሰቦምን ጥራይ ዝሓስቡ ንጥቕሚ ርእሶምን ንጥቕሚ ቤተሰቦምን ዝሓስቡ ናይ ካሊእ ዜጋ ደንታ ዘይብሎም ክብሮምን ክብሪ ቤተሰቦምን ጥራይ ዝሕልው ክብሪ ህዝቢ ግን ደንታ ዘይብሎም ደቆምን ደቆምን ናብ ጽቡቕ ምቹው ቦታ እናቐመጡ ደቂ ድኻታትን ደቂ ጽጉማትን ግን ከም ድላዮም ዘንገላትዑ ክኾኑ ይኽእሉ እዮም ከምዚኦም ንዝበሉ ኣብ ሃይማኖት ተቋም ይንበሩ ኣብ ቤተ መንግስቲ ይንበሩ ነዞም ከምዚኦም ዝበሉ ገፋዕትን ረገዝትን ጨቆንቲ ፍትሕን ርትዕን ዘይቆሙ ድኻታት ዘይጭንቁ ኣቦነዶን ንዘይብሎም ህፃናት ዝገፍዑ ሰውት ንዘይብለን ኣደታት ዳንስቲ ዝገፍዑ አረጋውትን ዝብትኑ እንተዶብ ስልጣን ዘለው ወይ ድማ ኩሉ ጊዜ ዘይጸግቡ ፍትሓዊ ዘይኮኑ ማዕረርቲ ነጋዶ መጭበርበርቲ አታለልቲ ሚዛን ዝምዝኑ ከም በዓል ነውየን ዝመሳሰሉ ኣበይም ስፍራን ዘለው ንሕና ናይ ክርስቶስ ዝኾና ክንግስጾም እዩ እዚኣ ሸኪሙና ወገን ደካለሎ ይርደኩም ደ ስለዚህ እዚኣ ሒዝና ክንጓዓዝ ኢና ናብዛ ዓዳት ኢና እዚኣ ሒዝና ክንጓዓዝ ኢና እዚኣ ክንገብር ኢና እዚኣ ተሸኪምና እዚኣ ክንገብር ኢና ምንት ገፋዕቲ ከይነብሩ ጨቆንቲ ከይነብሩ መድመይቲ ከይነብሩ محزنت خينبر عبد خونة سفرة نعاتهم كنقصص سلطان توهايبنا صعبتي تشكمتي سانطابية منقسي عيكونان كنكون تزوينا الخل سلطان لنا يعاتهم حزبي سلطان كهنات سلطان باباسات سلطان ابسكوبوسات كامنا علماويان سلطان العليو أتامن ما يفلتو نمان من علم بعل سلطان
ዘለዎ ስልጣን ውስንዩ ናይ ካህናት ስልጣን ግን ካብ ዝኾነ መንግስት ዓለም ስልጣን ላዕለዩ አየናይ መንግስት ዶ ዘአሰርክሙ በዲበ ምድር ከውሩ ይኩን እስሮ በሰማያት ተባሂልዎ እዩ ኣብ ምድሪ ዘአሰርክምዎ ኣብ ሰማይ እስር ክኸውን እዩ ኣብ ምድሪ ዝፈታሕምዎ ኣብ ሰማይ ክፍትሕ ክኸውን ኢሉ ረቂቕ ዘይረአ ስልጣን ተዋህበኮ ንዓና ንካህናት እዩ ኣብ ልዕሊ ነገስታት ኣብ ልዕሊ መኳንንት ኣብ ልዕሊ ኩሎም ናትና ስልጣን ሰማያዊ ስልጣን እዩ ናትና ስልጣን ዘይሰዓር ስልጣን እዩ ናና ስልጣን ብደቅ ዓለማውያን ዘይሰዓር ስልጣን እዩ ናና ስልጣን ናይ መንፈስ ቅዱስ ስልጣን እዩ ናና እንካይሉ ዝኸለና ያለን ሓደ ዘይተረዱ ዘይበርሃሎም ብፁዕ አቡነ መርሃ ክርስቶስ በረከቶም ይብፅሓኒ ብፁዕ አቡነ መርሃ ክርስቶስ ከምዚ ክንድክ ብሎም ከሎ አይ ደንቆሮ ዘይበርሃሉ ይብሉ ነይሮም ትፈልጥዎም ዶ ብዙሓት ሊቃውንት ትፈልጥዎም ዘይበርሃሉ ለምውን ዘይበርሃሎም ሓደ ሰባት ወይ ዝመጽወትዎም ዘለቅሕዎም ቅርሺ ይመስሎም ወይ ዝሃብዎም ነገር ይመስሎም ተኸደንዎ ኢሎም ዝሃብዎም ኩታ ይመስሎም ኣብ ዘይኮነ ነገር ብዘይኮነ ስርዓት አቦታትና ሐዋርያት ብዘይደንገግጎ ሊቃውንት አቦታትና ብዘይሐገግጎ መፈራርሕ ብምግባር ሎሚ ናይ ብዙሓት ዲያቆናት ናይ ብዙሓት ካህናት ስልጣን እዚ ተገርካ ህዲገካየ ስለዚ ያኽበርካኒ ነጢቀካየ ስለዚ ፀዋዕኻኒ ብስልጣን ሒዘካየ ቅርሺ ስለዚ የምፀኻ ዓቶይለካየ አንታ ዘይምምሃር አንታ ዘይምፍላጥ ክንደይ ጭንቅ እዩ ስለዚ ናትና ስልጣን ዓለማውያን ክሕዝዎ ይኽእሉን ናትና ስልጣን እንተጥፊና ጥራይ ናና ስልጣን ሃይማኖትና እንተክሒድና ናና ስልጣን ታብቲ ህግ ሐዋርያት ተወፂና ሸዒና ተጠይቕና ንበሃል እምበር ማንም ሰብ ዝኣስሮ ዝፈትሖ ኣይኮነን ታብ ማንም ሰብ ዝተቐበልካዮ ስልጣን የለን ናይ ሐዋርያት ስልጣን ካብ መንፈስ ቅዱስ በቦታትና ምክንያት ዝወሃበና ዳ እምበር ስልጣኑ ሃብቶ ናይ መንፈስ ቅዱስ እዩ ኦፍ ኮርስ ዝወሃበና ግን በሐዋርያዊ ሰንሰለት በቶም ሐቀኛታት ቦታትና በቶም ቅዱሳን ቦታትና በቶም ንዓለም ሞይቶም ምስ ክርስቶስ ያውን ዝኾነ ቦታትና ዳ እምበር በዚያቶም ዝመጽ ስልጣን እዩ ዝኾነ ይኹንውን በመንፈስ ቅዱስ ወኪሉ ዝመጸውን ንባዕሉ ዋላ ዝኾነ እንትኾነውን እቲ ወሃባይ ስልጣን እግዚአብሔር እዩ ስለዚህ ሕዋተይና ሓተይ ሎሚ ናፍቲ ከናግዑና ዝምክሩ ብዙሓት ንርኢ ኣለና ኢና በዓል ኣባ ሰላም ኣበይ ዘሎ ስታንዶም ኣበዮም ዘለዉ ንመን እዮም ዝድግፉ ዘለዉ ፍርቆም ብሓደ በኩል ኮይኖም ኣባ ሰረቀ بدفرت بتنا عباس رقم ما هاي اسمه واحد اسمه ويانه بتيجي آخر مرة ناي بمنقصر بواحد ويانه عند هذيا ناخالي ده شرف زلوا بخالي إيمانوني عباس سلامانا كريستوس إمبر ناي زخونة درجته يخون عباس سلامانا كريستوس يو نهزب تجرايب نجزياب هيرن نهزب تجراين نجزيابير زملخ نجزيابير زز نهزم تجراي زقلقل زخونه يخون بعد سلطان زخونه يخون درجت أخبره اسأل له نجزيابير زي زز نجزيابير زي خبر نهزم نجزيابير كعدم زي قلقل نهزم نجزيابير زرقص نهزم نجزيابير زيشكون انتورنا حيمانوت انتورنا عالم كويس نمو أو جزء هاي تقول زي أنا تيك على كورد لا كريستوس يا ذي لا እግዚአብሔር ቤተሰብ زي أنا كريستوس يا هذا جزء زقرمن ነገር አለው زمان ቦታትና ب10 14 10 5 ክፍለ ዘመን ዝነበሩሲ አባ እስጢፋኖስ ተብስብሃ ዝተወለደ አቆየጻ ብዙሓት መነኮሳት ቅዱሳን ጻዕዲ ኢዳን ዝኾን ዝወለደ ብጸጋ አቦታትና ب10 14 10 5 حزم مستسو مريوت ناي برهان وانجل دحر بزح عمد تبالاشيو نكاب دحر زاوية تابي كنا عملاخ كساب زراعي قوب كساب زنبر الزمن وانجل نادا فينهم منكس الناس بحال قدوس ناي دابير مريشاز خونا عراخيصهم أبيات خريستيانات مرحت ايمانوت قباي تنقوس غيرهم ملكاويان غيرهم
برستي بقلبي قلتي حيزم وانجلنا دفينهم قدستن صحتي أخصم تولد أخصم عبيت ولدوا هات من مرتنا شفينهم كساوت لا خلو بعشرة أربعة بعشرة حموشتين عشرة أربعة عشرة حموشتين بعد باستيفانوس زنور الزمن داوم قارم كالي نبرم من طفاتهم نتيجة فعز نبرن نتوم نبيت منقست عقل قلتن بمخنانهم وانجل منقست سمعت يوم مصوب يوم كله داوم استقرصا اصفارهم بمقص بورطوت عمدات عرياز وصا افنجوم زتفننه ملحسوم استقرصا قانجوم قارم ابراخوم استقرارص اب تحتي مريت اب مدر عبا دبر برهان ولولو مبسمن شوا اما خل مدر ميدا كلهم تاكبون غدغار تخايتو اب غدغار اتيوم كاكسادو من العلي بفراس ترغصو قدوسان منكوسات تግራይ ዝሁሉ መከራ ዝበጽሖም ክሂዶም አይነበሩን ዓሚጾም አይነበሩን አምላኾም ክሂዶም አይነበሩን ከምቶም ጸላዕት ዘውሪሎም ዘራይቆምን ካህናተ ደብተራ ብፍላይ ተጋሩ ዝነበሩ ሸው ካህናተ ደብተራ ትግራይ ዝነበሩ حلفت حلفهم شواويان بحلفهم ذراعكم ذهبوا كم زبلوا وينبرن كحدوا ينبرون نجر جن شعو زمان كحدوهم زمان طليموهم مريت صبيبوهم أبزح خطلوا كشفوا الله أجزاب يريم بس جن بسرعة دبر أبا هنا يساق زمرة جن دبر بيد متاعهم تلوه أصعب قدامنا جندا قدام خير سرعة دبر زرفوا مرقصات ساولة بريهم زلنا زياتهم كندي مكراس تقبلوا خالي نبرن لومي ناتاتهم تاريخ كوت صلوا لومي ناتاتهم تاريخ تدفن كوت صلوا لومي بزوحات كم تشعز نبرو بزوحات عائلاف كم بعل بعزراز مساسلو كوت صلوا ولا لو ممكن كندو قفعي بس حناني عبوتاتنا عب مدري إثيوبيا مكوا كنت كيرخو جبس وريهم يوم يروشاليم خيرم يوم سوريا خيرم يوم أبوتاتنا بإمنة تزينوا ورنيرهم قبل أن تهاوردوا من خهنة سوريا تاوس صدام يروشاليم تاوس صدام إي أرثوذكس هاويان ويمدم خمس عالم زوري اللهم ضلوا منافقان معلم كوسدوا خمس زوري اللهم ضلوا ويدغمو قسايا سرايكم زخون خمس زوري اللهم ضلوا انت زخون ليرهم أبوتاتنا زخون المكران من تايد وصحهم نيرو لكم تقمتوا لو مخنا ساقروينا لومي علم تكنولوجي تتقيمنا لومي التدفن برهار كنا سقاقروا إلى وانا نحنا نايمانينا نحنا ناي كريستوسينا نحنا ناي كريستوس قلقلتينا عم ندري نزلوا حقين الزارو بحقين زمرحون ندقفهم تزازي اللي لياو افتين زلخم حدا اقرخم ما بيتكنت حدا اقرخم ما بيتقله تزلخم قد يابلكمن تانا عهدكم صبيو كتملشو كترشهو بهلاي لما عبتت تمعروا وذلهم وجههم من حزبهم كتاقلقلو امنا تاقلقل تخد كوننا عايز قبامبر لومي زي لنا يوسم كتونا اي قباني لومي حزي ودينا اي نزار ودينا نقد بيت نزار وينا حزبي امول عالم ذلخا اوصا هالو اب تقراي وشت هالو من تحقق طوبل مرجخا نزل حنا كاغويتنا مرحلنا يسوع كريستوس أقل تخابوتات كاليكاونت أبوتات كاباباسات يبسكوبوسات حقنيات زخونو ناتكا أقل تبوتات كمن فساويانية نام من قدي أبو نصرك مرحوايو مناب كريستوس من قد زور حوايو كم تقدس باولس زولو وانو تاتكم نتمم هرانكم ذكركم زولو خنذكر يقبان نايو نهزبن نجزياب هير زملخ نجزياب فرحات أملاخ نزولو خنخبرو خنزوزو ندقنا دمان هزب نجزياب هير زقلقل زردز حبن أب نايد خاتات نبعات نزحبس كعا أب زخونه يخون نزلو خنا خورة يقبان نايمو بار مرجعان تايو وأنا ذا كريستوس أنت أنا جن أنا سي ناي كريستوسية مبرنا على وين يكونكم زخونه يخون بعل سلطان عالم زخونه يخون نبا سلامة ونينو ناونا يبغالو مسمر زوت ويلن كاتون نزل لندحر كوينو نجزياب هير زفرح نجزياب هير زملخ بجزياب هير بتهزبنا تاريخ زعامين زخد نهزبنا نهزب جزياب هير نهزب تكراي زقلقل زئزز زئمن انت خوينو بعسر تسعبتي حجزو اسلي له ادقفو
على بلزياجن عرك عمستي عرك ليامو عرك مسنياتات جبنياتات عرك خمس يوم زوله أبا سلامة قفان تيلان تمسأت موت سكلات قرفاتيو قرفات سكلات موت يخمس زيادة مغلالية لعلاين برناي تحتاج إن غناني مو لإجابير بيت السب حابرنا نغسل بزحت مرتخن مهارنا زين كله عباس حوه إجابير أملاخ نهزمنا فتصم سلام يوردلنا كراماتنا وني بارخلنا أبتين كرام مكران زل هزمنا ون نتوم مرحتي هاجرات هنخل زلوا سنايك حاسو غيرو إجابير أمرهم حديثو لبوم ملسو هزمنا النام مربطنهم اللسوا إجابير أملاخ أمرو يعدلنا نخلهم نقول سلام أملاخ يزحلكم أبزي يزرحنا إجابير يبارككم إجابير يقدسكم